دم باش تماشاوان و خوندوان نهیجا. 5 بیجین رادری. رادر آنکو جیدر یان جی مصدر وردا بناو دکن او جیمینه وک خوارن و خوارن نویساندن کلاندن. او بیجینا رادرین لیکرانه ده وید اویدام کن وک ناوان بتاوینه. ام دبین خارنا سبی خارنا ایواره زراره او زیانه و خارنا آوه نویساندنا نامه که کلاندنا شیوه که ام وان ناوان اواب خواه رادارین لیکرانه لید وردا وک ناوین می دین تواندن. وک ناوین می دین تواندن. 6 دارین تر اول دار. اب دارین لپی هین دجین یعنی نه حشک نبینه آنجی نه هاتنه براندن. او ناونا ناون مینه ده زمانی کردی ده وک ام ده بیجن دارا دویه دارا بیه دارا گوزه. او ناونا او ناوی دارانه دارن ترن و لپینه لسرخانه این دجین ده زمانی کردی ده ناوی وانا می دینج مارتن. هفته ریخستن و سازی. ریخستن یعنی پارتی و دسته سازی انجواکی در اوجی ده زمانی کردی دا مینه وک پارتیا دموکرات کردستان بداری دا. نمونه ده دیه سازیا فیرکرین و پاراستنا زمانی کردی. ام دبینن سازیا ام نابیجن سازیه سازیا فردا تیپا آب هاتی گریدان و داره دا فیرکرین و پاراستنا افجی آب با هاتی نویساندن زمانی کردی. ام جبر دبینن او ناونا ناون مینه ده زمانی کردی دا مگو ریخستن و سازی ده زمانی کردی دا لسر ناون می دین هجمارتن. هشته آلاوین ناوگینیه آلاوین ناوگینیه وکی تاکسی باسن ترین چنه او تف وکی بالا فرن او جی ناودیرین می دین هجمارتن وک فروکه ترین عربه کمیون هم دویجن فروکه یا بارلگر فروکه یا لشکری ترین رش عربه یا بچوک کمیون مازن هر ناوناجی مگوج ناودیرین می دین هجمارتن. ناوین نخاشیان. ناوین نخاشیان جی ده زمانی کردی دا می دین هجمارتن. می دین هجمارتن. وک برین ایشا سری ایشا درانان دک ایش او ناونا ناوی برینانه آنجی ناوی ایشانه مروفان وک ناودیرین می بناو دکه هم دو بیرجن برینا رش او جی ناوی پرتوکه که سرناوی پرتوکه که یا گربهشت موسى عنتر. ایشا سری ایشا درانان دکیش. ده ناوین خارنین کلاندی و فراخان وقت ترشک بین ترشکا بعدیان ترشکا گندرا ترشکا فاصله ساوار گرمی ای ساوار چه دبی ام دویجن گرمیا نیسکی گرمیا بعدیانا گرمیا نوکا گرمیا برنجه. شوربه اوجی شوربه وقت نمیدونم شوربه نیسکی شوربه دوی شوربه گندرا و هر وکی دی. لید ورده نان جیش خارنیه جوان آورتیه جدایه. نان نیره هم بیجن نانه سیله نانه فرنه آنجی اف نان دو داری دا جوان ناوان جدایه و جناوین نیر دی هجمارتن. 11
دم و بشین دمه دم و بشین دمه وک بربانگا سبه ها دوز روژا اینه روژا چهارشنبه روژا پنجشنبه مها آبداره مها گلانه مها طباخه و هر وکیده سال ان بیجن سالا چوی سالا به وکی اف دی ساعت بداره دا مینه خلک آنجی دقیقه خلک اوجی دمین ته حسب و جناب دیرین میتین هجمارتن مگو بربانک سبه روش سال خلک جناب دیرین میتین هجمارتن دوزه آلاوین تقبر آنجی اید تقن آنجی این گلاین داویجن این دشر و جنگادا تین بکار آنین و هن چکین توش وک کیر بیجن کیرا من کیرا دوش تیرکوان اوجی آلا بکه دشر دا تی بکار آنین آنجی نجیر دا تی بکار آنین اوجی میه توپ آویش توپا جنگی توپا شر تونگ اوجی آلا بکه شر ام ناز دکن تونگا من دبانجه اوجی دبانجه یا من ام دبیجن دفرده مگود ابنا تف مینه کیر تیرکوان توپ تونگ دبانجه لی دفرده شور و بور دیسا جوان ناوان آورتنه شور و بور نیرن بیجن شوره نیرزی شوره من بوره توش بوره من اف ناوان اف هر دو آلاوان توشنه و دشار دایش دین بکار آنین آنجی تشتان پیده برن لی آورتای ناو دیرین مینه اف ناونا هر دو نیرن ببرده دانزده ببورن دانزده ناوین تیپ و تیگینه ریزمین یعنی ترمین ریزمین دورده اوجی مینه تیپ آ ب ج ام بیجن تیپا آ تیپا ب تیپا ج ناوین رنگ دیرا یا جی ریزمانا ام بیجن ریزمانا کردی ام نا بیجن ریزمانه کردی ناو دیر اوجی میه بداره دان مگو ناوین تیپ و تیگینه ریزمین وک آ ب ج رنگ دیر ریزمان و ناو دیر ناو دیرین مینه ده زمان کردی ده لی دیسا دورده زمان جوان ناو دیران آورتیه زمان ده کردی ده نیره اوجی هم ده بیجن زمانه کردی ام نابیجن زمانا کردی ام دبیجن زمانه کردی یعنی پدری دا ناب زمان آورتایا و جناب دیرین نیر دی جمارتن سیزده تشتین لازمین و ینج ازمین تین خوار یعنی تشتین ازمین داد کبن دبارن یا جی داد کبن تین خوار اف تشتنا مینه وقت چه باران برف سترک هیف روش اف ناونا اف تشتنا اف هینا لازمین جناب دیرین میتین هجمارتن مینه مگو باران برف سترک هیف روش مینه لی ازمانو با ام بری وید سر و در باز بین ازمانو با دیسا اوجی لازمینن بخوا لی آورتنش و ناو دیرین لجور اف هر دو نیرن هم بین بای کر بای هیگن بای توش و ازمانی شین ازمانی بلند ازمانی نه حیادویه 14 آلاوین موزیک و نویساندن و نویسگاهان وان بنویسگاه وان گریداییه او آلاوان اوجی مینه آلاوین موزیک وک کمان دف زرنه تنبور بینوس لینوس ماسه
اف ناونا در زمان کردی دا جناب دیرین مینه ام وان وقت ناو دیرین می بناو دکن و قطعانه و توانگی دستینن. میجران ناو دیران میجر یعنی جمارتنی هاتیه ناو دیران گلو همه چواز دانبن ناو دیر یک جماره لی گل جماره بخواد ورده جماره ناو دیران به تنها سری خواه نخویایه او چوا خویاده که با آلیکاری ها یعنی اگر ام ناو کی بیجن ام بیجن دار ام بیجن سیب ام بیجن پرتوک ام بیجن شوان ام بیجن چه اف ناونا به تنها سری خواه ام نزانن یک لی بیتری یکینا یعنی یک جمارن لی پر جمارن آنجی گل جمارن او چوا خویاده کن ام چوا کانن وان ناوان ناس بکن آنجی جماران وان ناودیران ناس بکن دریا لیکر توانگ و قطاندک و پارکیتین نپندیه آنجی نناس رنگ دیرین جمارین و بانگه خویاده با بگود لیکر توانگ و قطاندک پارکیتین نپندیه رنگ دیرین جمارین و بانگه خویاده بن که ام هر یکیش وان نمونه یکی لسر ببن امی چوا دانبن او ناو دیرنا یک جمارن لی پر جمارن آنجی گل جمارن وک آنها یک جمار او تیپا ما کرد کریه لشینا پیوا یک جمار او جی تیپا گی لشینا پیوا گل جمار مدوردان نویساندیه امی ها هر یکی نمونه یکی لسر ببن وقت نموه مگود بریا لیکر چواج مراج شمارا ناودیران خویاده که نمونه ام بیجن شوان هات وردا هات لیکره دما بوری دا هات جمارا خویاده که شوانک هات یکی تنه یک جماره نپرن شوانکی به تنی هات دوردا دریا لیکری را ام جمارا ناودیران خویاده کن مگو شوان هات آنگو شوانک به تنی هات نپر شوان هاتن لیگ ام بیجن شوان هاتن او ان دوداری دا مگو قرطافا لیکرو بینه لیکری باتی نویساندن هاتن جی دوداری دا گلجماره یعنی جی پرجماره گلجمار آنجی پرجماره او لیکراج مرا خویاده که کو پرشوان هاتن نه شوان کیبتنه لی پرشوان هاتن او مگود ریا لیکری را امی زانب نافدیر یک جماره لی پرجماره امی ریا لیکری را زانبن آدو دیه وقتاندک دریا وقتاندک را دیسا امی ناس بکن میجاران نافدیران چندن یک لی بیتری یکینه نه هم بیجن شوانه جیر هوا ایا یک جماریه دنومینه نپرن شوانه کی به تنید بردن بین شوانه جیر لیگه اگر هم بیجن شوانین جیر هف اینا دورده این ای و این دورد نیوا دگل هفته نشانده که گلجماریه پرجماریه آنجی گلجماریه هم دبیجن شوانین جیر آنکو پرشوان جیرن لید وردا شوانه جیر ان ابا واتایا خویای زلاله کو شوانه کی تن جیرن لید وردا شوانین جیر پرن بدریدا اوجی بریکا و خطانده که امکانن میجران و دیران جهفده درخینن یک جماره گلو لی پر جماره آسیسیه بریا توانگ ما بری همه وانین بیدن سر در بازن و اوجی بخطانده که جی وقت نمونه هم دبیجن شوین گود بخواه پیف شوان لی تیپا به تیپا ای هاتیه گوهرتن ده توانگی دا
داغا هم پید که توینن اگر تیپا آتی دا هبه دوی ناو دیره دا و ناو دیرین نیر دوردا ایمه چینا به توان دیده چینا به تیپا آ دبا ای دوردا شوین گود ما بس جه شوانه کی بتنیه یک جماره نه پر جمارن لیکن اگر هم بیجن شوانان گود دوردا آن اوا نشاندکا گلجماریه فردا ما بس جه پر شوانن نه شوانه کی بتنیه شوانان گود اف آنات بداره دا جمارا خویاده که امجه را دویجن توانگ جمارا خویاده که کو پر شوانن نه شوانه کی بتنی آنجی گلجماره یانجی پر جماره چاره بریا بانگه اگر ام بانکن وکی به ام بانک چکی کن آنج خورد چکی کن اجمارا خویا بکه ام بان چندا دکن دمام بیجن شوانو او اویا بتنه آلا پارکیتا یک جماری نیره ام بیجن شوانو ما بس دورده شوانه کی بتنه بان شوانه کی بتنه دکن نه پر شوانن لوما ام دویجن یک جماره بداره دی میجارا ناف دیر بداره دا خویایه که ام بان شوانه کی بتنه دکن بردا آدن شواننو انو بداره دا جماره خویاده که ام بانگ پر شوانان دکن ام دنگ پر شوانان دکن دوردا ام جیرا دویجن گل جمار دوردا دیسا میجارا شوانان جمارا بریا بانگی خویاک بی اگر یک جمار به اویه و اگر گل جمار به نو هم بیدخینن یا جی نو تانی بیدکه به جارنا گور بیجایی پنجه پارکیدن نپندی یعنی نناسیه نناسن هم نزانن بداره ده پارکیدن نپندیه وقت نمونه مرووک اک دوردا نشانه نپندیه نناسیه بداره ده ما بس جه یک مرووکی بتنه نه پر مروون ام جی جراد بیجن یک جمار ده بداره ده دیسا لیکن اگر ام بیجن مروون ان بکد لشینا اک دوردا جمارا خویایه و زلاله کو پر مروون جی بیتری یکینه ده کردی ده بیتری یکی بیندو ده دبه گلجمار دوردا جمارا زلال بو میجارا نافدیران بریا پارکیتین نپندیه مگو مرووک آنجی مروون دما ام بیجن مرووک ما بس جی یکی بتنیه لی ام بیجن مروون ما بس جی پر مروون گلجماره یانجی پر جماره آششه رنگدیرین جمار یعنی امنها نمونه سر ببین یک مروف یک دوردا یکی دنمونه مروفه که بتنه دنمونه نه پر مروفن هوا مرا زلال بی خویا بی که مروفه کی بتنه جمارا مروفان یکه نه پر بیتری یکیه لی اگر هم بیجن 5 مروف 5 دوردا گلجماره بیتری یکیه دوردا جمارا خویا دبه که مروف دوردا 5 کسن نه یکه دوردا 5 نه ده برای رنگ دیرین جماری نه مگو ام جهف جدا دکن یک جماره ولی گل جماره اوا جبو یک جمار و گل جمار ده زمانی کردی ده بینا و نبینا ده ناف دیران ده یعنی ناس و نناس ده ناف دیران ده هر ناوک به سری خواه بینایه یعنی ناسه گاوا نافدیر دبن نبینا یعنی نناس چه دبن آلاوین نپندیه بوی دکون نپندیه آنجی نناسیه بوان دکون آلاوین نپندیه چنه اوجی اون آلاوین نپندیه اون اک جبو یک جمارا هر دو زایندان یک جمار نگل جمار یک جمار هر دو زایندان هم بیجن خورتک و کچک
اف نیره و اف میه لی بریا اک آن پندیه نناسیه ام وان هر دکا ناس ناکن خورتک و کچه کجان خورتا ام نزانن کجان کچه دیسا ام نزانن دبردا بریکا اوا اک اوا مگو آلاوین نپندیه نه آنجی آلاوین نناسیه نه دزمانی کردی ده یک بینا نبینا اوا نبینا نه ان و نیوا جبو گلجمارا هر دو زایندان یعنی زایندان میر و زایندان نیر و هر دو کن ام به را و آلاوه بکارتینن وک نمونه خورتن کچن جنن میرن اف دبردا نیر و میهنه لیب نناسن ام نزانن گلو او کینه کجان خورتنا ام نزانن چند خورتنه ام نزانن کجکنه ام نزانن کچن کیجان کچنا کچه کینه جکنه ناوی وان چیه ام ناس ناکن لما ام جیراد بیجن نه پندی آنجی نه ناس جنن کیجان جننا جکنه رگزا خوچنه اصلی خوچنه ام ناس ناکن وان دیسا دوردا او جی نه ناسن دبرداری دا میرن دیسا کیجان میرنا چند میرن جکنه کینه ام ناس ناکن لما ام جیراد بیجن نه پندی آنجی نه ناس دوردا ام گیشتن داویا وانا یا خواه تا وانا یکدن بمینم دخیر و خواشیه ده و بهیری ما که این مجبیر نکن ده کانال دا ببن آبونه و لایک که دینن و جهوالن خورا بلا بکن بمینن دخیر و خواشیه ده بخاطره وقت